کہ میرے کجھ دوست آہدن کہ توں ساݙے نال وعدہ کر کہ توں ساکوں مایوس نہ کریسیں۔ انشاءاللہ اگر زندگی باقی تاں میݙی ذات کنے پہلے وی مایوسی کوئنی، اڳوں تے وی کوئنی ہوسی انشاءاللہ۔ میں بڑا کمزور آدمی ہاں، بڑا کمزور آدمی ہاں۔ میں اللہ اور اللہ دے رسول کوں حاضر ناظر کر کے آہداں کہ جو دیانت اور امانت دا کوئی معیار ہے پالیٹکس دے وچ، اوکوں قائم رکھساں۔ میں اڄ تک اپݨی ہݨ تک دی زندگی اچ اپݨے گھر اچ حرام دا ٹکڑا نہیں آوݨ ݙتا۔ اور میں اے وی فخریہ آہداں کہ نہ کہیں دی عزت دا برا منگے، نہ کہیں دے ترکے اور رزق دا برا منگے۔ اللہ تعالیٰ تہاکوں ساکوں سرخرو کریسی عوامی عدالت اچ۔ گزارشات اے ہن کہ مسائل دا اندازہ ہے، مسائل دا بخوبی اندازہ ہے۔ میں وی اتھاؤں دا واسی ہاں۔ انشاءاللہ تہاݙی رہنمائی دے نال مسائل دے حل واسطے اڳوں تے ٹرسوں، کٹھے رل کے جدوجہد کریسوں اور روشن خان تیرے نال کھڑے ہوسوں۔ روشن خان تیرے نال کھڑے ہوسوں۔ اور میں اے وی ݙساں کہ جیڑھے وی مسائل ہن، میں انہاں دا تذکرہ کرنا۔ سب کول وݙا مسئلہ ایں وقت ساݙا نہر دی بندش ہے۔ نہر بند ہے، ساݙی روزی روٹی بند ہے۔ اور میں اے وی ݙسیندا ونڄاں۔